کوٹلہ غلام شاہ خانگڑھ ڈومہ کنوں 4 توں 5 کلومیٹر دی دوری دے اتے ہک قصبہ ہے، ہک چھوٹا جیہا علاقہ ہے، جیندا ناں ہے کوٹلہ غلام شاہ۔ کوٹلہ غلام شاہ ایندا ناں کئیں رکھیا؟ سب توں پہلے میں تہاکوں ݙساں، اے ٹوٹل علاقہ جیڑھا شمسی خاندان دا ہے، مرید ہے۔ سید قائم علی شمسی دا بابا سید غلام عابد شاہ شمسی تے انہیں دا جیڑھا ݙاݙا ہا، انہیں دا جیڑھا والد ہا، سید قائم علی شمسی دا ݙاݙا جیڑھا ہا، انہیں نے ایں علاقے دا ناں رکھیا کوٹلہ غلام شاہ، کیونکہ اے ٹوٹل شاہ دے مرید ہن، غلام ہن، جیئں کہ سادات دا تاں اونویں ہر کوئی غلام ہے۔ اے ٹوٹل علاقہ شمسی خاندان دا مرید ہے۔ ہیں سانگوں شمسی خاندان نے ایندا ناں رکھیا کوٹلہ غلام شاہ۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، جفا کش لوگ ہن، محنت کش لوگ ہن۔ اتھاں پیداوار دے لحاظ نال، زراعت دے لحاظ نال کݨک، گندم، گندم تھی ڳئی، کماند تھی ڳیا، مونگی تھی ڳئی، کنولا تھی ڳیا، ڈھیر ساریاں اجناس اتھاں پیدا تھیندیاں ہن۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، ڈھیر ساریاں اتھاں قوماں ہن، تقریباً جیڑھی قوماں ٻیٹھیاں ہن، ساریاں بلوچ ہن، گوپانگ ہن۔ لیکن جیئں سرائیکی اچ اساں آہدوں ال، ال ہوندی ہے ہر ہر قوم دی، لیکن ہن سارے گوپانگ۔ ڈھیر ساریاں وستیاں ہن، جیندا اگر میں کوئی وستی دا، اگر کوئی علاقے دا ناں نہ گھن سڳاں تاں میں معذرت خواہ ہاں۔ جیندے اچ تھی ڳیا گھاگھری مارکہ تھی ڳئے، خان مارکہ تھی ڳئے۔ آلا تھی ڳیا، سندر آلا تھی ڳیا، سنجرانی مارکہ تھی ڳئے، مزاری مارکہ تھی ڳئے، گول آلا تھی ڳیا۔ اچھا، لپھے آلا تھی ڳیا، زرداری مارکہ تھی ڳئے، بھونکی مارکہ تھی ڳئے، امین آلے تھی ڳئے، جتیلے مارکہ تھی ڳئے، کھہیلے مارکہ تھی ڳئے، نویں آلا تھی ڳیا، پھلݨ آلے تھی ڳئے، کمبیر آلا تھی ڳیا، حسلانی مارکہ تھی ڳئے، جسکانی مارکہ تھی ڳئے۔ میں اگر کوئی قوم دا اگر ناں نہ گھن سڳاں، میں معذرت خواہ، پہلے وی میں عرض کر چکیاں۔ اے اے علاقے ہن تے اے اے قوماں اتھاں کر مشہور ہن، اپݨی ال دے مطابق ہن تقریباً گوپانگ۔ اے شمسی خاندان دے ٹوٹل مرید ہن تے ٻہوں ہی خوبصورتی دا علاقہ ہے۔ اتھاں 2010 دے وچ ہک ٻہوں وݙا فلڈ ریلا آیا۔ 2010 دے وچ جیرھا آ تے ہیں علاقے دی خوبصورتی کوں بگاڑ ݙتوس۔ ٻہوں تباہی تھئی ایں علاقے دے وچ۔ پہلے وی خوبصورت ہا، ہݨ وی خوبصورت ہے۔ 2014 دے وچ وی اتھاں کر ٻہوں وݙا فلڈ آیا۔ اتھاں میݙے کافی دوست پاتے ویندن، ٻہوں کافی دوست ہن، ٻہوں اچھے دوست ہن، مخلص دوست ہن۔ میں ناں نی گھن سڳدا کیونکہ سارے میݙے واسطے قابل احترام ہن۔ میں ہک دا ناں گھناں، کجھ دا ناں گھناں تے ٻنہیں دا ناں نہ گھناں تاں ٻہوں اچھا نی لڳدا میکوں۔ میݙے واسطے سارے قابل احترام ہن۔